عزو سلام تناطبلو فنو ارتباط بمكتال توكو بزوركم تعزبتنا كم يتوعلم لو محمس حمش مقابيت فركم عرض فرغان سردالو هاقراون زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم بصوتكم تصنح ميكايل حرب فلما بكنت وتاتو افلم اب زوباو موكس هوسبيتال جندعن لعلي كلتيمت زيكاتات عود مدوحتي عين تخيل اب استفلالي هاجرا زنوبرو ايرتاوان هاجراوي مدبات مدفع زحكس مدبات السلاسلون حرشاوي نتفتاتو بعينة صفحات ممعبال كمز سرحة بنتاو حرساتو محمود ومن الحبيرو اب زيناتات وصاي بايتو امريكا بريزيدنت ترامب اب ايران سكايرو زلو متقعتي دون مبال اب زغرب امان مدمسيبو روسيا ناب اوروباوي حبرت تغبرو قرب غاز بقصبت كتقارصو كمتخلو بريزيدنت فلاديمير بوتين عمدو سيمين كوريا فتن استراتيجيكاوي كتبز غلصوتو كروز ميسايلات كاب حدث مكتوب اكريفا زرزوزينا ابي زوباو موكسي هوسبيتال جندع كابنو زوباتات شعب جندعن زمصونا يمراي صقما زنبروم تحت عدمه زركبوم 225 زيكاتات عوت مطوحت عين تخايدوم تي كاب 27 لكاتيت كساب 2 مغابي زتخايد مطوحتي مس مدفع عدمه زسعب حبل عيني عصم عيني كمون كال حمامات زتقالله منبارو زحبله كيلا مطوحتي عيني دكتور ايو بينه اقدموم كساب ممحدارات كبابي بمورار زكيرو مرمراتات ازيو حجاز كم زنبره غليصوم دكتور إيوبا بموداتا بتي زوبا مسكلي مازت أساسر عرت كختل زغل تنقطع لو زيغاتات من تصر عيني كزوترو دحر من لباو تي مدام نقعوت ممحدارات نزغبرو متحبار موغيسوم متوحت عيني زت خير لهم وغنات بيجيوم تي بنصا زت خير لهم متوحتي كابزي تدليه ناي غيزي حالكن وصايتاتن كم زرحانو بمغلاص مسغانو مغربوم اذا كم زيلن كله نوتوم كابس فلالو كوابتا زمصو حومات بنبرت جندع ناي فترة انقدوت كم تقبرلهم وكيلرين حبيرهم أقدموا بهوسبيتالات نقفانا فعابتن نشوعاتي متن سوانان حدن زيكاتات تمساسال متوحت عين تخيلوا من بارو ززكريوم ناب كالزينا بسنسقرم اب سويزرلاند جرمن سعوديان زنبرو ايرتراوان ودابتاتهم بمدر دال هاجراوي مربات نمعوات زعلم مربات السلاسلهم ጋዜጠኛ አርሴማ አስመሮም ከካቦቱን ዝበጽሐና ሓበሬታ በመልክዕ ጸብጻባ ዋሂዳቶላ ይስዕብ በዚህ መሰረት ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ስዊዘርላንድ ቀዋሚ ልኡኻ ውድብ ሕቡራት ሃገራትን ካልኦት አህጉራውያን ትካላትን ኣብ ጀነቫ ኣቶ ሃብቶም ዘርኣይ ኣብ ከተማ በርን ምስ ሓለፍቲ ኤርትራውያን ውዳቤታት ኣብ ዝገበሮ ርክብ ኤርትራ ናጽነታን ልኡላውነታን ዓቂባ በጺሓቶን ዘላ መድረኽ ብዝርዝር ድሕሪ ምግላጽ ኣብ ከባቢኦም ህዝቦም ብምንቃሕን ብምጉስጓስን ልምዓታዊ መደባት ንምድንፋዕ መሪሕ ተራ ክጻወቱ ጸዊዖም ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣብ ስዊዘርላንድ ኣቶ እስማኤል መሐመድ ኑር ብግዲው መንግስቲ ኤርትራ ማሕበራዊ ፍትሒ ንምንጋስን عري زرقح محبراوي أغلقلوت نمرقاقاتن بوهدات هزبن سراويتن أبرتيعو يسرح كم زلو بمتكاس زيقاتات نقحاتهم أبريهم مسارعهم كاستمون مدرغ زحاتو خمزخونه أبريهم بتمساسالين يرتراوان نبرتي كتما فرانكفورتن كبابي عن جرمن نقوحن حيالن تساتفو هزبي أب محيال ودابه كمون أب السرارحة قنصلاوي أغلقلوت زتكورس في حزباوي سيمينار تخايدهم حلاف هزباون كوماون قدياتاتو طعم هايلا أبزهابو مقلتي مهناز هاقر كتسال مسرح سلزخونه نقوحن حيال انتساتفو ناي نفس وكف زيغا كم زحتت بمقلات حيال ودابه بغصال السرح سلازهنت اب سدز نبر هزبي نتفتاتو نخعزز مسرح ناي كل زيغا حلافنت كم زخونه انا تصيروم تغلال قنصلاتو كبر اب تخصه بوغنو اب مسرح اغلغلوت قنصلاوي سرحتن حاتتي كمال وزلوم قطعتاتنا تكيرو سفيح مغلص هيبوم بخال وغن ايرتراوان نبرت رياضن كبابيان كمون دمامن كبابيان سعود عرب بحموشن 13 لكاتيت فصاميت قديات امباسي ايرترا اب سعود عرب ويزرو ويني غرز غير اب استرخبتلو شمونته مغابيت اهغراوي معلت دقا انستيو صمبيلان حماده چنفر رياضن كبابيان سعود عرب اب زكايدو مدب ادنبرت چنفر ويزرو إلسا
ኪዳና ኣብዘስማዓቶ ቃል ህዝቢ ኤርትራ ኣብ ዘካየዶ ቃልስን ናጽነት ማሕበራዊ ፍትሒ ዝሰረቱ ወርቃዊ መትከላትን ክብርታትን ብምቁስቋስ ኣብ ማዕርነት ዝተሰረተ ስኒትን ጥምረትን ኣብ መንደቕ ዓብ ቆላሕታ ሂቡ ሳላ ዝሰርሐ ኣብ ገዛ ዓቕሙ ዘተኣማምን ሓያል ህዝብን ሃገርን ክፈጥር ከም ዝበቕዐ ገሊጻ ኤርትራውያን ነበርቲ ምብራቕ ስዑድ ዓረብ ደማምን ከባቢያን ኣብ ዘካየዶ ተመሳሳሊ ጽምብል ታሪኽ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ብፊልም ንምቕራጽን ብመልክዕ መጽሓፍ ንምስናድን ዝወፀ ፕሮጀክት ንምዕዋት ገንዘባዊ ኣበርክቶ ንዝገበራ 73 ኣባላት ወረቐት ምስክር ተዓዲሎም እቲ ጽምብላት ብባህላውን ስነ ጥበባውን ምርኢት ደሚቑ ነይሩ ኣብ ኣጻድፍ በዓረዛን ዞባ ጊንዳዕ ኣብ ልምዓት ጀርዲን ዝነጥፍ ዘሎ ኣብነታዊ ሓረስታይ ኣቶ ማሕሙድ ሮመዳን ንጥፈታቱ ብዓይነትን ስፍሓትን ምምዕባል ክሰርሕ ምዃኑ ሓቢሮም ኣብ 2011 ብመንግስቲ ብዝተገበረሉ ደገፍ ንመስኖኣዊ ልምዓት ዘድሊ ትሕተ ቅርጺ ብምውዳድ ስፍሓት ዝለምዕ መሬት ካብ 10 ሄክታር ናብ 60 ሄክታር ርክብ ከም ዘበሎ ንዘልምዖ ኣግራብ ድማ ብቁፅርን ዓይነትን ከም ዝወስኸሉ ብምጥቃስ 100,000 ንምብፅሑ መደብ ከም ዘለዎ ገሊጾም ኣቶ ማሕሙድ ኣስዒቡ ምህርቱ ካብ ዕዳጋታት ኣስመራን ጊንዳዕን ሓሊፉ ናብ ካልኦት ከተማታት ይበጽሕ ከም ዘሎ ብምሕባር ኣብ መንጎ ኣልማዕቲ ጀራዲን ዝግበር ምልዋጥ ተመክሮ ኣገዳስነቱ ልዑል ስለ ዝኾነ ኣብ ዞባ ደቡብ ንዝርከቡ ኣልማዕቲ ተመክሮ የካፍሎም ከም ዘሎ ኣብርዩ ኣብ መወዳእታ ድማ ሚኒስትሪ ሕርሻን ኮርፖሬሽን ዘራእትን ጥሪትን ንዝገብርሉ ደገፍ ድሕሪ ምስጋን ኣልማዕቲ ጀራዲን ኣብቲ ዝድለ ደረጃ ንኽበጽሑ ከይተሓለሉ ክሰርሑ ሚዒዱ ኣብነታዊ ኣልማዒ ኣቶ ማሕሙድ ሮመዳን ዛጊድ ንኣስታት 100 ዜጋታት ናይ ስራሕ ዕድል ከፊቱ ከም ዘሎ ሰነዳቲ ንኡስ ዞባ የነጽር 8 መጋቢት ሃገራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ብምዕሩግ ኣገባብ ንምጽምባል ኣብ ዞባ ማእከል ዝተፈላለየ መደባት ክካየድ ቀንዮም ኣብ ዝሓለፈ ሰሙን ብዛዕባ ዝተኻየደ መደባት ወኪል ኤሪና ዮናታን ዕብዮ ብመልክዕ ጸብጻብ ዘዳሎ ትሕዝተሎ ኣስማይ ዳንኤል ኣብ ዞባ ማእከል ብምኽንያት 8 መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ክብርታትና ዋልታና ብዝብል ቴማ ኣብ ምብራኽ ንቕሓትን ምሕያል ውዳበን ደቂ ኣንስትዮ ዘተኮረ መደባት ካብ 27 ለካቲት ክሳብ 4 መጋቢት ተቓኒዖም እቲ መደባት ኣብ ኣገዳስነት ጂኦ ቁጠባዊ ጸጋታት ባሕርና ሃገራዊ ቻርተርን ትግባሪኡን ምዕሩይ ተሳታፍነት ኣብ ማኣዲ ትምህርትን ምስጋር ሃገራዊ ክብርታትን ሃገርን ሃገራውነትን ምኹስካስን ምዕቃብን ሰውራዊ ክብርታት ከምኡውን ኣብ ተራ ደቂ ኣንስትዮ ኣብ መደባት ልምዓትን መኸተን ዘተኮረ ሰሚናራት ዘጠቓለለ እዩ ነይሮም ኣደ መንበር ሃማደ ጨንፈር ዞባ ማእከል ወይዘሮ ኣለም በላይ ኣብ ዝሃበቶ ሓበሬታ እቲ ሰሚናር ብቕንዱ ናብ መንእስያት ዝቐንዐ ምንባሩ ብምጥቃስ መንእስያት ደቂ ኣንስትዮ ንምዕባልአን ዝሓልኽ ኣልልየን ክቃለስኦ ዝተሓልፈ ታሪክ መሰረት ገይረን ድማ ዓፀፋ ክሰርሓ ኣዘኻኺራ ብዘይካዚ ኣባላት ሃማደ ንኡስ ዞባ ሰንበል ደም ክልግሳን ከለዋ ኣባላት ሃማደ ኣብ ንኡስ ዞባ ኣኽርያ ንኣባላት ሓይልታት ምክልኻል ናይ ምሳሕ እንግዶት ገይረን ምስ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ብምውሃድ ውድድር መደረ ተኻይዱ ከምኡውን ዕላል ተመክሮ ተወዲቦም ሓላፊት ማሕበረ ቁጠባዊ ኣገልግሎት ሃማደ ዞባ ማእከል ወይዘሮ ኤልሳ ገብረሃንስ ኣብ ዝሃበቶ መግለጺ ኣካላውን ስነ ኣእምራውን ብቕዓት ደቂ ኣንስትዮ ንምርግጋጽ ማሕበር ብዕቱብ ካብ ዝሰርሓሉ መደባት ከም ዝኾነ ኣነጺራ ተሳተፍቲ ብወገነን ንምዕባልአንን ንቕሓተንን ዘበርኽ ውዳቤታትን ዘደልድልን ስልጠናታት ብስሩዕ ክወሃብ ከምኡውን ሓለፍቲ ማሕበር ናብ ታሕቲ ወሪደን ክከታተላ ዝብል ርእቶታት ኣቕሪበን ኣብቲ መደባት ወከልቲ ሃማደ ኣብ 13 ንኡስ ዞባታት ኣስመራ ከምኡውን ወከልቲ ዝተፈላለያ ሚኒስትርታት ፌደሬሽናትን ካልኦትን ተሳቲፈን ነይረን ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ክኸውን ምክታልኩም ክቅጽሉ ደጊመ ብቕብሪ ዕድም ዜናው መሰናዶ ቲቪ ናወጽለ ይዝኸርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስክን ዜና ወጻኢ ላዕለዋይ ባይቶ ኣሜሪካ ማለት ሰነት ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዘካየዱ ዘሎ ወታደራዊ ስርሒት ደው ንምባል ኣብ ዘቕረበ እማመ ትማል 4 መጋቢት ድምፂ ሂቦም በዚ መሰረት እማመ ብ47 ናይ ደገፍን 53 ናይ ተቃውሞ ድምፂ ከም ዝፈሸለ ተሓቢሩ እቲ ዝተነጽገ እማመ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ተወሳኺ መጥቃዕቲ ቅድሚ ምክያዱ ካብ ላዕለዋይ ባይቶ ፍቓድ ክሓትት ዝጠልብ እዩ ነይሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራዊት ኢራን ትማል 4 መጋቢት ኣብ ዝሃቦ መግለጺ እስራኤል ኣብ ከተማ ቤይሩት ሊባኖስ ንዝርከብ ኤምባሲ ሃገሩ እንተዳጥቂዓ ኣብ መላእ ዓለም ንዝርከብ ኤምባሲያ ዒላማ ከም ዝገብር ኣጠንቂቖም ሰራዊት ኢራን ነዚ መጠንቀቕታ ዝህብ ዘሎ እስራኤል ኣብ ሊባኖስ ዝርከቡ ወከልትን ዲፕሎማስያኛታትን ኢራን ኣብ ውሽጢ 24 ሰዓታት ክወፁ ንዝሃበቶ ትእዛዝ ስዒብ እዩ ባህል ወገን ትማል 4 መጋቢት ወታደራዊት መርከብ ኢራን ኣብ ህንዲ ካብ ዝተኻየደ ኣህጉራዊ ልምምድ ሓይሊ ባሕሪ ኣብ ትምለሰሉ ዝነበረት እዋን ብመጥቃዕቲ ሳብማሪን ኣሜሪካ ተሃሪማ
كم زطحلت معكنا الزينة أقاليحن بتي كاب جماجم بحر سريلانكا سات 4 كيلومتر رحيقو أبزركب ما استفصم متقعتي بوحدو سونا شوعتن أبلات حيل بحر إيران كم زموتون سوسا كالو دهايوم تقفيو كم زلون تحابيرون بزي كازا حيل بحري سريلانكا بزكايدو سرحيت 32 سوات كم زدحانو تغليص له إذا كم زيلون كلها بمأكلها مبرق تغسيتو زلو جيش في حابزو متصولو زلو وان كاب إيران نابي كل آير تركي ستوكوس بالاستيك ميسايل بسرعة مكل خال آير نيتو كم زبرعنا مصر مكل خال تركا فريتوم يغن برسراوت إيران ناب جزء تركي ميسايل كم زتوكوس نستوها بمجلسي نتيجولهم روسيا ناب أوروبا حبرت تجبرو قرب بارا وغاز بقصبت كتقارصو كم دخل بريزيدنت فلاديمير بوتين آميتوم بريزيدنت بوتين از زغلصت مالي 4 مغابيت مس مينستر غوديات وصاي هانغاري بيتر سيزجارتو اب كتما موسكو تراغيبو اب زغبرو زربيو منغس روسيا نتي أوروبا حبرت نእታው ፍርያት ባህርያው ጋዝ ሃገሩ በብደረጃው ዶኑ ምባል ዘውጾ ምረብ ከይተጸበየ ንሰደድ ባህርያው ጋዝ ናብ ካልዕ ዕዳጋታት ከቆንዑ ከም ዝኽእል ፕሬዝደንት ፑቲን ሓቢሮም ብዘይካዚ ኩባንያታት ጸዓት ንቐርብ ባህርያው ጋዝ ሩስያ ናብ ካልዕ ዕዳጋታት ንምልኣኽ ዘሎ ተኽእሎታት ክድህስሱ መምርሒ ከም ዝህብ ድማ ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሃንጋሪ ፒተር ሲዝጃርቶ ድሕሪ ትርክብ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ካብ ሩስያ ውሕስነት ቀረብ ነዳድን ባህርያው ጋዝን ከም ዘረጋገጸት ኣፍሊጦም ሩስያን ሃንጋርን ኣብ ምውሳኽ መስመራት ቀረብ ጸዓት ክሰርሓ ከም ተሰማምዐውን ሚኒስተር ሲዝጃርቶ ብተወሳኺ ሓቢሮም ቤት ምኽሪ ኤውሮጳዊ ሕብረት ካብ ሩስያ ክግበር ዝጸንሐ እታው ባህርያው ጋዝ በብደረጅኡ ክሳብ መወዳእታ 2027 ደው ክብል ንዝወፅእ ሕጊ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ምጽዳቑ ዝዝከር እዩ سيمين كوريا تمادي 4 مغابيت فتنه استراتيجيكاوي كتب زغلصتو كروز ميسايلات كابل الحمش شحتون كبل زلو حداس مركب وغ اكايدا نتي فتنه مراحه هاجر كيم جونغ اون باكل كم تعزبو وقعوي تمربر تلفزيون سيمين كوريا بسيلا سنيا قاليها بريزيدنت كيم ابتي اغاطامي توسخت عبيت مراخ وغ كفريا عزيزلوم سيمين كوريا نزي حدش فتنه تكايد زلا أمريكان دوب كوريان كاب زمت شعات مغابي جميرن حبرا وتادراوي لممد كم زكايدا بزي قلصالو زلو اواني حبرا وتادراوي منقسقاسات أمريكان دوب كوريان إذا أميرا كم زيت عزوبو كتقلص صنحت سمين كوريا نيكولاساوي أطوار كتفتن كم تخلون كتتنقل صنحا حبرا وتادراوي نتفتات أمريكان دوب كوريان كاندي مغنيات مغرار قولو حاسو دسيت كوريا كوينو كم زلو نايك 4 عزبتي طاسوم كمصان زغل صتاوي سغاد متاو عاما تدنفع زلا سمين كوريا ترغاغام فتنتات ميسايلات تكايد مصنحا صصابات يردو اب ديموكراسيال ريبابليك كونغو اب زي حقاو معدني كولتان زتسمي معدن بزغاطم حدغا مما مريت لعل 207 ميتوم بتياب مبرقاوي شنخ كونغو استغست حدغا حيالو كالو دهايم طفي سلازلو قصري موتات كوسخ كم زغل غمتات الوم تنكي نايت مهمام ابتي كبابي زوغع برتو عزنا مخانو سمزي سرحيت مدحان هيوت كونغو غليصوم ابز حلف ورح طرون ابتي زي حقاو معدن بوتا بزغاطمه تمساسال حدغا 207 كم زموتو ذكروا اذا حدغاتات ابز حلف قرب عامتات اب كونغو كاب زغاطمه تمساسال كستات اتزل على سباو كسارا زورده مخانو صبصابات يردوم مبرقاوي كفال ديموكراسيال ريبابليك كونغو بصغاتات كبرات معدنات هابتام كوان تخونه بسنك تصطاو زي مرغا زاغيد اب ممعبال قطبات هاجرن ممحياش من نبابرو حزبان كم زيو علي يغلص ابال هاجرات قطبا ودب معراب افريقيا مالت ايكواس انصار شبراز قالس حبره وتادراو حيل كوما مخانن حبيرن لعلو سمز مكلخال 12 ابالات نايتي زوباوي ودب ابز سالست زي اب سراليون ابز كايدو ركب اتي حبراو حيلي ابز عام زقون كم تردادو غليصوم كما بقسي كريت الشحابلا زلو حيلي كقومن لجوستيكاوي ماكلو ابسراليون كقونن ابتي سممع تطيسلو ابالات نتي حبراو حيلي بعينه متنن ممعبال كسرحا مخانه دما ابتركب تردادين ابز حلف قرب عامتات ابالنتن كابت زوبا ودب ز صحابه مالي نيجرن بوركينا فاسون شبران مقلاس ز نطف لعل 5 شحابلات زلو حبراو وتحدراوي حيلي كم زقوما ذكريوم صتا زوبا معرب افريقيا بسنكي شبراو تريوتات
እናንቆልቆለ ይኸይድ ከም ዘሎ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ ባይቶ ዚምባብዌ ሃገሩ ሰደድ ዘይተመስርሐ ማዕድናት ክትውንዝፍ ንዘውፃእቶ ውጥም 3 መጋቢት አጽዲቕዎም እቶም ማዕድናት ንሰደድ ቅድሚ ምቕንዖም ኣብ ሃገሩ ክምስርሑ ምዃኖም ዝገለጸ ሚኒስትሪ ጸዓት ዚምባብዌ እቲ ስጉምቲ ክሳብ ሓድሽ መምርሒ ዝወፅእ ከም ዝጸንዕ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ምግላጹ ዝዝከር እዩ እቲ ዘቤታዊ ናይ ምምስራሕ መደብ ካብቶም ማዕድናት ዝርከብ ኣታዊ ክብ ዘብል ብምዃኑ ኣብ ቁጠባዊ ገስጋስ ሃገሩ እወታዊ ኣበርክቶ ከም ዝህልዎ እቲ ሚኒስትሪ ኣሚቱ ኣሎ ጽላት ዕደና ልዕሊ 14 ሚእታዊት ጃምላዊ እቶት ዚምባብዌ ከም ዝሽፍን ጸብጻባት የረዱ ሓያሎ ሃገራት ረብሓታትን ንምውሓስ ሰደድ ኣገደስቲ ማዕድናት ክወንዝፋ ወይ እውን ጠቕሊል ደው ከብላ ምጽንሐን ይጥቀስ ጠለባት ብርቂ ማዕድናት ኣብ ወተሃደራውን ሲቪላውን መዓላታት እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ዜናታት ምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ኣብ ዞባዊ መከሲ ሆስፒታል ጊንዳዕ ዕዉት መጥባሕቲ ዓይኒ ተኻሂዱ ኣብ ዝተፈላለየ ሃገራት ዝነብሩ ኤርትራውያን ሃገራዊ መደባት ንምድንፋዕ ዝሕግዝ መደባታት ሰላሲሎም ሕርሻዊ ነጥፈታቱ ብዓይነትን ስፍሓትን መምዕባል ከም ዝሰርሕ ኣብነታዊ ሓረስታይ ኣቶ ማሕሙድ ረመዳን ሓቢሩ ኣብ ዜናታት ወጻኢ ባይቶ ኣሜሪካ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ኢራን ዘካይዶ ዘሎ መጥቃዕቲ ደው ንምባል ኣብ ዘቐረበ እማመ ድምፂ ሂቡ ሩስያ ናብ ኤውሮጳ ሕብረት እትገብሮ ቀረብ ጋዝ ብቕፅበት ከተቋርጾ ከም ትኽእል ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣሚቱ ሰሜን ኮርያ ፈተነ ስትራቴጂካዊ ክትብል ዝገለጸቶ ክሩዝ ሚሳይላት ካብ ሓዳስ መርከብ ውድብ ኣካይዳ ዝኸበርኩም ተዓዘብትን ሎም ቀትሪ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስገን መሳርሕተይ ፊደል ገብረወት ንዕለታዊ ዜና ስፖርት ሒዙ ክመፀኩም ብወገን እዩ ሰላም